بلال لگلا پاسی گا اور شدادان ٹیم دے لگزان منتوکا بلال خبشی رضی اللہ تعالیٰ عنہ وطوئی وابچو ما مخفق وہی زد محمد رسول اللہ جدائی دیر زپلئی ما زد محمد رسول اللہ جدائی دیر غم جن کھڑے ما زد محمد رسول اللہ جدائی دیر جات کمزورے کھڑے ما بچو زما مجال نشترے زما طاقت نشترے اگر شان آواز میں نشتا اگر شان زور میں نشتا اگر رنگ میں نمی نشتا بلال خبشی رضی اللہ تعالیٰ عنہ وطا دا شکایت نوڑانی کئی چیز دیر کمزور شوی ما حسنین رضی اللہ تعالیٰ عنہما وتفرمائی وی بلالا کہ کل بابا جان گنگو نسنگ اذانو ندی کولو او ننسی محمد رسول اللہ نشتن وزان نکوی بلال کنن اذانو نکرلو نو پورز قیامت بمی محمد رسول اللہ تگلکوما کہ بلال خبشی رضی اللہ تعالیٰ عنہ دا اذان نے انکار کرو وی حسنین مبارک درن لگے شما زد محمد رسول اللہ صحابی مز شرط انکار کولے شما کو بچو ظلمی نشتت کمید طویل چی اذان نشم کولے بہرحال کی تاسو خبا کی گئی نو اذان بدتو کما بلال خبشی رضی اللہ تعالیٰ عنہ دا بلال اذان خانی لراغے چی دا کمدے نب بلال اذان کولو گلن راسی گونیم دا شقان مقام گورئی بلال خبشی رضی اللہ تعالیٰ عنہ اذان خانی تا پورت شلو صحابہ کرام حاضر شوی دی صلاح خبر ندی حسنین پا جماعت دی والار دی بلال اذان خانی تا پورت شلو آواز کئی اللہ اکبر چکل دا بلال دا آواز خور شروع نو دا مدینی منوری طول سنگری جماعت ترو چلی دلی چی بھائی اللہ اکبر وی دوست پنگیری رالی چی کلے سلور تکبیر وین جماعت دست پنگیرو نڈک شنو بیا بلال خبشی رضی اللہ تعالیٰ عنہ فرمائی اشہد اللہ الہ الا اللہ زوانان نجمع ڈکش دا محمد الرسول اللہ دا شقان نجمع ڈکشلو وڑو وڑو معصومانان جماعت منڈی راوالی لڑکے دا گمان راگے جوڑ دیا